ہچ برداشت نہ بوگ ءَ اِنت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہلا جوڑ وش ئے؟ ہلا جوڑ ئے، ڈاڈ ئے؟ طبیعت وش ئے؟ وش جوڑ ئے؟ مرچی لالا تو بنتے پر لگا ئے۔ آؤ۔ زی و ما اتکا تئی چارگا، ماشاءاللہ تئی طبیعت ءِ توکا شتری و بہتری استا۔ مرچی چون؟ مرچی گیشتر پر لگا ئے۔ ہما گولی گتگ ات تو آرتگ ات، کٹتگ ءَ۔ کٹتا؟ آؤ نی، کلگا منا نگیگ کتا، ما ہمائی چکانی راہ ءَ چارگا ایں کہ کاینت، ما گوشانی کہ منی گولیاں بگرے بدے، بلے ما اشاں نگندگ ءَ انگت۔ کجا شتگاں؟ ما نزاناں، ہمائی سہبیگینی در اتکگاں، ہچ حالے والی نیست انت۔ تو بگندے و تو بچارے و بگوشے گوں۔ دوئیں ادا نہ، رؤف و فواز دوئیں ادا نہ۔ دوئیں نہ من گندگا۔ کدگی نشتہ نوں زور نیمروچے زور قضا ءَ کارا۔ بچارے تو بگوشے۔ ما رو باریں گوں کمو چو لوگ ءِ دیما انگو چاراں۔ ہاں، بچارے، بچارے۔ ما بدا۔ اے لالا انگو ظاہر، ہاں۔ ادا نیا؟ اناں، ما چو کمو پیشگاہ نیمگا چم شانک داتاں، ظاہر و ناتاں۔ بس نوں کائیں، ایشانی آئیگے ٹیم ایں۔ ارے ہرچ ٹیم ہمے وہدا کائیں۔ اے ہمے وڑا انی کہ بس چک زانگ نہ باں۔ تو ادا بیمارے کپتگے، تئی حالے چستا نہ کناں، کپتگے دراں چہ بازار برے کجا ودگ۔ اے انی کہ چک ہچ گوشگ نہ باں۔ بس یارے بارے کایاں بارے انشاءاللہ چارنے۔ بشارے کائنتے۔ نشتگاں ہمدا۔ ہاں، بلکہ تو پدا بگوشی گڑا۔ انشاءاللہ۔ ہاں۔ ارے برات گڑا تو چون ئے، طبیعت وش ئے؟ شکر اللہ لالا، سلامتی وش جوڑ ئے۔ چکانی دی طبیعت چون ئے؟ شکر وش ئے؟ الحمدللہ، اللہ فضل و کرم درو وش ئے۔ تو وتی پادانی حالا بدے، زی تو وتی پادانی زنگا جنگا ئے کہ درد کنا؟ پاد لالا منی نباں، بلے شکر اللہ ئے۔ ٹوہاں ٹوہاں اتکاں، من مرچی رواں لالا چاراں کہ زی طبیعت کمو صحیح صحیح نیا۔ ہمشی ٹوہاں ٹوہاں گوں درد کنا بلے آؤ۔ کمو سر جگہ پشتگ، کمو مردم نندی تو گپ جا۔ یا کمو چو، کمو تکا بی دلگوش تر۔ ہاں، شر، شر۔ چانکہ نالائق آئے، من تو گپ بی جنے۔ تو زانا چکانی شر کہ تو اتکے۔ ہاں۔ تو بدے دگہ آنا بارے۔ شکر الحمدللہ۔ اور لگے تو کہ ہچ کمی نیتکا ہچ۔ لالا روچ پہ روچ دگہ وڑ بیان ئے۔ تو زانے چکانی میار نہ ایں، انی ما زانے نی، نی مئے آخری ایں۔ تو لالا چونکا ایں، ترا آڈالیں گوکی ہست ایں؟ آؤ۔ بیش بھا کنے رو کراچی ءَ کلگ ءَ علاج ءَ کنے۔ تو چی گوشے؟ تو زانے یکی کلگ نہ ایں، اے پورا ماشا پور پہ بیماری ءَ۔ بلکہ اللہ رحم کو، کلگ کمو آرام و بی۔ ہاں، خیر، بلے ہمے چکاں ہمے گولیاں بلے بگرا کہ مئے کلگ ءَ نگیگ کتا۔ کایاں بارے انشاءاللہ ترا جست کنے۔ انشاءاللہ۔ ایشی لالا چوکی تی اتکا۔ فواز ایں۔ فواز ایں۔ نہ سلامے، نہ علیکی، نہ ڈڈی جوڑی، اتکا موبائل دلگوش ایں۔ فواز تئی ناکو نشتہ نالائق، سلام نہ علیکی۔ سلامی بدیے، شما چون ناسرپدیں چکے۔ انوگیں چک لالا ہمیشہ، انوگیں چک ہمیشہ۔ ہم برو بس موبائل، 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 مارا سوچے کسو شما ناکو اتکا دورا چے اتکا، شما ناکو سلامی بدیے۔ چو تو گوشگا ئے، تئی کجا اشکنگا ئے؟ چون کنے برات، انیگیں چکو ہمیش نئی و ہچ نہ سمجھاں۔ ما زاناں وش گوشگ نہ باں لالا، انوگیں چک گوشگ نہ باں۔ ہاں۔ یک گپے تو بگوشے زار کناں رواں۔ شپ داں روچ موبائل، موبائل۔ ما ونو جنگی و دگہ سمجھاریں کٹا چہ ختم ہے، ما ہمشی کپتگیں تو ترا لالا گنتر ہمے چکاں تی بیمار ترا کتا۔ انچو کلگا ترا نگیگ نہ کتا، ہمے چکاں ترا بیمار کتا۔ تو وا چارگا ئے، گندگا ئے۔ بچو عبدالرب تو جوڑے؟ شکر ہے، جوڑے۔ وشے؟ او پتا پیٹے آپ بدے۔ برو پاس پیٹے آپ بیار، پتا بدے، کل لگا یکوئی۔ نشتگا موبائل چنڈگا ہے۔ نہ بھائی، زانگ نہیں۔ وہ ہمیشہ کے ہاتھ کو نہ علیکی نہ سلام چیز سے۔ لالا، تئی دوا و درمان چہ وتی پیکج و موبائل و پب جی گیم دوستر باں۔ انی گوشی ما دوا نزیراں، گولیاں نزیراں، منی پیکج کٹتاں۔ مرواں پیکج کناں، پب جی کناں۔ اے وجہ تی بچے حال ہے۔ ما ناکو نزوریں، رؤپی بزور، ما آمایا زورتا، ما بار بار بزور نے۔ چطور بار بار نزورے؟ چطور نزورے تو؟ ہرچی ما تو گوشگا کہ ما نزوراں، ما نزوراں۔ اے پیکج چی؟ ما یک رندے چار روچا ختم کنے۔ یک رندے ناکو، ما بس نو۔ پتا چچو کل لگائے۔ بس، بس ناکو، بنا دیشیا، سک سیل تو مرچاں۔ ناکو گوں تو وتی بدتمیزی کنے۔ ترا ہچو شریں گوشگا کہ تئی پتے دوا زور تو نزورے گولیاں۔ تو شریں چوکی بوتیں، دگہ پتے گولی زیری زورتگا۔ ما بالکل ما زوری نے، ما زورتگاں۔ وتی پتا منا گوشتا کہ بزوری ما زورتگاں۔ یک چکرے آئی ءَ ترا گوشتگ کہ تو ہی بزور، تو نزورگا ات۔ موبائل ءِ باریگا، تئی پیکج ءِ باریگا، کارڈانی باریگا ترا زر ہست انت؟ تو جذباتی مبو، یعنی بل ایشی بل۔ کارڈ ایشانی باریگا تئی زر ہست انت، نوں تو لالا اشکنگا ئے۔ تئی گولیانی باریگا ترا زر نیست؟ اشکنگا ئے۔ لالا بچے کہ چوشیں درائیں، تئی بیر ءُ گروک اللہ ایں۔ اپے یہ چو سرپد نبی۔ لالا موبائل مذاق مکن۔ تو موبائل مذاق لالا موبائل موبائل مذاق کتا۔ ہرچی کنے موبائل مذاق مکن۔ چپڑوں دے پب جی لیب کنے، پیکجی کنے، دنیا در ہم سے چلانے۔ تو منی بچے داشتا، متی مستری برات۔ تو مستر بو۔ تو متی مستری برات، تو منی بچے داشتا۔ عبدالرؤف، عبدالرؤف۔ بس عبدالرؤف، بس۔ بس مستر بو عبدالرؤف تو۔ یلو کا پاس گوشتا۔ یلو کا۔ لالا نلوٹی دوا۔ وت روا اگر زورا میں۔ لالا ترا چی بو؟ لالا چی بو ترا؟ لالا چی بو ترا؟ لالا چی بو؟ لالا چی بو ترا؟ لالا چی بو؟ چی بو؟ اے چی گوشگائے؟ ابا۔ او ابا۔ ابا، ابا۔ ابا۔ اے چی گوشگا نئے؟ ابا۔ ابا، من ابا، یک دیشی مارا وتی گولیاں زورا کایا ابا۔ نلوٹی نو گولی، آ بابی۔ ابا۔ نوکی بست کتا کہ ما گولی درمان زوری کائیں۔ نلوٹی گولی تئی۔ چی کنے نو گولی شما؟ اکو ابا چی بو ابا؟ ابا بچار ابا چی بو؟ ابا نو ساعتا۔ چی؟ عمر تو گوازے تو تی پا ہمیں شما دل سیاہی آ۔ ابا، ابا پادا تی گولی کو واز۔ نو چی کنے؟ ابا پادا۔ نو گولی چی کا؟ ابا، ابا مارے یلا مدے ابا پادا۔ ابا تی گولی ما واز زوری ابا۔ بگری، بگری منی شر بگری ہوئے۔ بگری وانی رندے کڑگا پائدہ نی۔ ابا پادا۔ آ وقتی نزانت شما۔ نی بس کتا کہ ابا پادا، ابا پادا، ہم دوا زیری۔ ابا دوانی چی کا؟ چی کا ابا نی دوا شما گا؟ تو چپ کے، تو چپ کنے۔ سجے ہم، سجے زند پہ گوازنت شمے ہمیں رودینگا۔ ہرچ وڑے اژدری شمے ہستا، ہرچ وڑے خواہشی ہستا، ہمے پتا شمے پورا کتا۔ ہمے یکے پت بیتا۔ ماتا شمے ما کسانی ءَ شمے کسان بیتے کہ ساہ داتا وفاتی کتا۔ ہمے پتا شمارا رودینتا، مزن کتا۔ اچو وقت، اچو سال، ورنا، جوان، اچو مزن لائقی شمارا ہمے پتا کو پہ چنڈی دوا و گولی ءِ واسطہ۔ لالا ترا چک نبی لالا، پہ اے چکاں تو پار نہ باس۔ چک تئی ہمے کہ چکاں، چک اے وڑیں چکاں مبات کسا چک، اے وڑیں چک کسا مبات۔ شمئے مات، شمئے در کسانیا چہ وفات بوت شت، اللہ وتی مال کت، ہمے پتا شمارا رودینت۔ اچو سال، اچو مدتیا ہمے پتا شمارا رودینت، شما دو کس پتا رودینت نہ کنے۔ اچو سال ہمے یکیں پتا پہ ہرچ وڑ پہ وار مصیبتی شمارا رودینت۔ شما دو کس پہ یک شیشگ درمان یا پہ یک پتہ گولی یا پہ مرت گار کت، پہ یک دوا و درمان یا۔ ہن نالت پہ شمارا، بژن بات شمارا، مبات چشیں چک کسا۔ مئے گلیں سنگتاں، السلام علیکم، دروت و پر مہر سلام۔ مرچیگیں مئے شارٹ گونڈیں تامر شما دیست و چارت۔ شمارا نزاناں شر لگت یا شر نہ لگت۔ مئے اصل مقصد، اصل مول و مراد ہمیش ات کہ یک پتے 10 چک لاپ دات کنت، 10 چک لاپ دات کنت، بلے 10 چک یک پتے لاپ دات نہ کنت۔ یکیں پت ہرچ پیم کن، وتارا شدیک کن، وتارا گژن کن، وتارا ہوشامی کن، درست کنت، بلے 10 چک لاپ دنت، بلے دہیں چک یکیں پیریں کماشا لاپ دات نہ کنت، ہچ وڑا لاپ دات نہ کنت۔ مئے اصل مقصد ہمیش ات، ہیال بکن ات، شریں وڑیا بچار ات، وتی مات و پتانی شریں وڑیا خدمت بکن ات۔ بچار ات چچو سکی، چچو سوری آہاں سگتگ پہ شمئے رودینگ، مئے رودینگ ءِ واسطہ۔ مرچی مئے باریگیں، بیائے جہد کنیں، بیائے کارا کنیں۔ وشنام بات ئے۔ دروت و پر مہر سلام۔ مرچیگیں مئے گونڈیں شارٹ تامر شما چارت و دیست۔ اے تامر ءِ توک ءِ مقصد ہمیش ات کہ شما ساری ءَ ما شمارا گوشتگ ات، مئے ردیاں، مئے غلطیاں، ہرچی کہ غلطی ردی ہستیں، مارا کمنٹ کنے بگوش ات و مئے چینل ءِ سبسکرائب کنگا بیال مبے۔